السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان گرامی، خوش آمدید به برنامه تحلیلی خبری پیام نیوز. شوکتی محمد با شما هستم. نخست برنامه را از ارائه نامگوی موضوعهای امروز سر می‌کنیم. دروغ‌های کارتاشکگی حکومت تاجیکستان، نقشه رویانیدن انداز در ختلان 101% اجرا شده است. تنها در ماه فوریه سال جاری قرض از مزد مهنت در تاجیکستان 2,300,000 دلار افزوده است. جمعی از سازمان و شخصیت علاهیده از وزارت تندرستی درخواست کردند که به سؤالهای جامعه شهروندی در رابطه با کرونا ویروس پاسخ دهد. تماشابینان گرامی، امروز درباره کارتاشکا گپ میزنیم. کارتاشکایی که نرخش در سراسر بازارهای جمهوری همه خریداران را به داد آورده است. بعد پیشنهاد جشن عید کارتاشکا از طرف رئیس ولایت سوغد رجببای احمدزاده، نام کارتاشکا از سرخط رسانه‌های کشور دور نمی رود. این روند الکی در تاجیکستان عنعنه شده است که برای هر میوه یا سبزیجات اگر حکومت عید اعلان کرد، قیمت آن در حال بالا می رود. حالا نرخ کارتاشکا در بازارهای کشور به 8 سومانی رسیده است. کارتاشکای نو باشد 15 سومانی. رجببای احمدزاده که بعد آن اعلانش لقب رجبی توشکا را صاحب شده است، در جشن عید کارتاشکا با حضور رئیس جمهور اعلان کرد مقامات ولایت سوغد تصمیم دارد در 5 سال آینده حاصل کارتاشکا را به 1,000,000 تن رساند. حالا طبق اطلاع وزارت کمیته و اگنتی ها که آمارهایشان هرگز به همدیگر راست نمی آیند، در تاجیکستان سالانه از 800 تا 900,000 تن کارتاشکا استحصال می شود. اگر احمدزاده حاصل در ولایت سوغد را به 1,000,000 تن رساند، در جمهوری آن به 2,000,000 تن خواهد رسید. چون در گمان است که جنوب از شمال یا مثلا لخش از دوشتیچ در کارتاشکا رویانی قفا ماند. نشان دهنده 1,000,000 تن را الکی یادتان باشد بار عبور کرده بودند. البته در سطح جمهوری و سال 2013. آن وقت قاسم رهبر وزیر کشاورزی بود، سابق رئیس ولایت سوغد، و اعلان کرد که کشور 1,115,000 تن کارتاشکا رویانده است. همچنین طبق اعتراف قاسم رهبر همان سال به کشور 50,000 تن کارتاشکا از پاکستان وارد شده بود. 50,000 تن، از این زیاد نه، به گفته قاسم رهبر. یعنی گویا طلبات کشور به کارتاشکا حدود 1,200,000 تن است. به همین حسابی قاسم رهبر. این رقم رمزی است البته، زیرا با شمار خواجگی ها در کشور برابر است. در تاجیکستان حدود 1,200,000 خواجگی وجود دارد و اگر به حرف قاسم رهبر باور کنیم، هر خواجگی در سال 2013 1 تن کارتاشکا استعمال کرده است. یک عائله 1 تن کارتاشکا خورده است. به همین باور دارید تماشابینان گرامی؟ یک عائله کلان تواند هر روز 1 کیلوگرم کارتاشکا اگر استعمال کند، 365 روز یک سال 365 کیلو کارتاشکا رفت 400 کیلو. لیکن از روی حساب قاسم رهبر همان سال هر یک خواجگی، هر یک عائله تقریبا 1 تن کارتاشکا خورده است. برای هر نفر 150 کیلوگرم. در حالی که متخصصان میگویند مصرف کارتاشکا در تاجیکستان
حدود 70 کیلوگرم در سال برای یک نفر است. یعنی یک نفر آدم در یک سال 70 کیلوگرم از روی استاتستیکا کارتوشکا استعمال میکند. دیرتر مقامات تاجیکستان درک کردند که از حد در آمار گذراندند و حاصل را 2 برابر پایان آوردند. اول یادتان باشد وقتی کارتوشکا در بازارها کمچین شد، مردم پرسید کنی 1 میلیون کارتوشکا؟ گفتند در انبارها پوسید. ولی سال دیگرش 50% کمتر نشان دادند. ولی چون باید هر سال رئیسان ناحیه و ولایت از افزایش زمین‌های کارم و حاصل آنها گزارش دهند، دوباره رقم‌ها شروع به بالا رفتن کردند. باز بالا برآمده رفتن گرفتن نشاندادها. حالا آن دوباره باز به میلیون تن نزدیک شده است. سال 2016 حاصل به 890,000 تن رسید و هر سال ناحیه و ولایت ها از افزایش زمین کارم و حاصل خبر می دهند. حالا اگر به رسانه ها اهمیت داده باشید، علکی حکومت گزارش داد که بعد از یگان هفته کارتوشکای نو همه جا پر می شود. الهی همین طور باشد. طبق برنامه آذوقه‌واری استحصال 1 میلیون تن کارتوشکا کشور را از واردات آن بی‌نیاز میکند. به این دقت دهید. اگر تاجیکستان 1 میلیون تن کارتوشکا قدرت استحصال کردن را پیدا کند، نیاز به واردات نمیماند. یعنی از بیرون برای داخل کردن وارد کردن به تاجیکستان نیاز نمیماند. تاجیکستان را بی‌نیاز میکند و قسم بی‌خطری برنامه آذوقه‌واری تامین می شود. اما همگی 2 هفته قطع واردات، یعنی به سبب کرونا ویروس همه کشورها سرحدهای خود را بستند و دیگر راه واردات بسته شد. در طول همین 2 هفته از پاکستان کارتوشکا نآمد. همین باعث شد که تمام این آمارها را زیر سوال برد. آمارهای حکومت را. قیمت کارتوشکا 2 برابر بالا رفت. فروشنده های بازارهای یک لخت از چند برابر کم شدنی واردات کارتوشکا به بازار خبر میدهند. خوب، اگر 1 میلیون تن نیاز کشور را تامین میکند، 1 میلیون تن کارتوشکا نیاز کشور را تامین میکند و استحصال هم به این رقم نزدیک شده است، پس واردات از خارج نباید از 10% بیشتر باشد. اهمیت داده ایستادید؟ وقتی که در داخل برابر نیاز مردم 1 میلیون تن کارتوشکا استحصال شده ایستاده است، چی ضرورت دارد از خارج باز کارتوشکا وارد شود؟ شاید 10% وارد می شود در این حالت. لیکن به این چیز اهمیت دهید. یک باره چند برابر کم شدن کارتوشکا در بازار، بعد بسته شدن سرحد و 2 برابر بالا رفتن نرخ آن نشان بدهد که آمارهای مقامات مثل همیشه دروغند. زیرا قیمت وابسته از افزایش طلبات بالا می رود و 10% کم شدن مال نمی تواند قیمت آن را 2 برابر بالا برد. اصلا آمارهای مقامات تاجیکستان همیشه با اضافه نویسی تامین می شود. این نقطه بارها حتی در رسانه های دولتی مثل جمهوریت ثابت شده است. همچنین مقامات همیشه دعوا می کنند که ذخیره 2 ساله محصولات خوراکواری را دارند. اما بالاروی 30% نرخ آرد و 100% نرخ کارتوشکا نشان داد که حتی ذخیره 1 ماه وجود ندارد. اگنتی ضد انحصار دعوا دارد که همان زمان به نرخ محصولات دخالت میکند که نرخ از 20% زیاد قیمت شود.
ҳой бародарон ҳукуматдорон, 20% не 30% шуд, 20% не 100% қимат шуд. кай шумо дахолат мекунед? наметавонед дахолат кардан, барои ин ки ҳама даъвотон дурӯғ аст, аз уҳдааш намебароед, барои ин ки захирае ки гуфтед вуҷуд надорад. захираи 2 сола 1 моҳа захира надоред. агар 1 моҳа захира медоштед, дар 2 ҳафта кор ба инҷо омода намерасид. то кай мардумро фиреб мекунед? ҳамин аст ки дар ҳама бозорҳои гӯшаву канори ҷумҳурӣ ғалоғулла, доду фарёд, мардум дар бозор бо картошка фурӯшон. захира вуҷуд надорад. агар камтарин захира вуҷуд медошт, мақомот метавонистанд онро ба бозор бароварда аз болоравии нархҳо дар замони воҳима пешгирӣ кунанд ки мутаассифона ин кор сурат нагирифт. тамошобинони азиз, акнун дар идомаи барнома ҳамкорам Сафия аз чанд хабару рӯйдодҳои дигар ба шумо кӯтоҳ гузориш медиҳад. мақомоти хатлон эълон кардааст ки дар 3 моҳи соли равон нақшаи андозҳо 101% иҷро шуда ба буҷаи вилоят 379 миллиону 700 ҳазор сомонӣ маблағ ворид шудааст. бино ба иттилои дафтари матбуоти мақомоти вилояти Хатлон, нишондиҳандаҳои кӯтоҳмуҳлати рушди минтақавии вилояти Хатлон дар 3 моҳаи аввали соли ҷорӣ ба 3 миллиарду 63 миллиону 800 ҳазор сомонӣ расид. طبق اطلاع منبع افزایش نسبت همین دوره سال گذشته 6.9% را تشکیل داد که به هر یک نفری اهالی 914 سامانی و 50 دیرمی راست آمده، نسبت همین دوره سال 2019 هم 50 سامانی زیاد می باشد. همزمان منبع تاکید داشت که اجرای نقش اندازها با نظرداشت انداز اجتماعی غیر بودجتی 114% تامین گردیده با بودجت 379 میلیون و 700 هزار سامانی مبلغ وارد کرده شد. در گزارش مقامات خطلان آمده است نشان دهنده نسبت نقشه 1.6 میلیون سامانی و در مقایسه با همین دوره سال گذشته 41.9 میلیون سامانی زیاد می باشد. نقشه اندازها 101.1% اجرا شد. اینچنین به ساحه‌های بودجتی ولایت و شهر و ناحیه‌ها 419 میلیون و 500 هزار سامانی مبلغ گذاری کرده شده، 89.5% یا 375 میلیون و 300 هزار سامانی مبلغ‌های بودجتی به ساحه‌های اجتماعی روانه گردیده، مزد مهنت کارمندان تشکیلات و مؤسسه‌های بودجتی پورا پرداخت کرده شده است. از بودجت ولایتی برای پرداخت نفقه پولی‌ها 225 میلیون و 100 هزار سامانی روانه گردیده، طلبات مبلغ نفقه خورانی ولایت تامین کرده شده است. اما مقامات خطلان که چند پیش از نسپاریدن میلیون‌ها سامانی انداز از جانب ایده از کارخانه و شرکت‌های بزرگ اظهار نگرانی کرده بود، نگفته است که با جمع‌آوری کردن نتوانستن میلیون‌ها سامانی انداز شرکت‌ها چگونه جمع‌آوری انداز را زیاده از 100% به اجرا رسانیده است. در تاجیکستان قرض از مزد مهنت تنها در ماه فوریه 2 میلیون و 300 هزار دلار افزود. مبلغ عمومی قرض از مزد مهنت با نظر داشت سالهای گذشته به اولی ماه مارس سال روان 48 میلیون و 536 هزار سامانی نزدیک 5 میلیون دلار را تشکیل داد. طور اگنتی آمار اطلاع می‌دهد تنها در ماه فوریه سال جاری حجم قرض از مزد مهنت به اندازه 5.1% یا خود 2 میلیون و 300 هزار سامانی افزود. قرضی از همه بیشتر در پرداخت مزد مهنت در بخش‌های استخراج کندنی‌های فایده‌ناک 13 میلیون و 800 سامانی، ساختمان 12 میلیون و 600 هزار سامانی، نقلیات و نگهداری بارها 100 میلیون و 500 هزار سامانی، صنعت کارکرد 6 میلیون و 100 هزار سامانی و ساحه کشاورزی 2 میلیون و 700 هزار سامانی باقی میماند. در همین حال ماه فوریه سال جاری مزد مهنت در جمهوری به حساب میانه 1347 سامانی را تشکیل داده است که از روی قربی ماه فوریه به 139 دلار برابر است.
музди меҳнати ҳаддиаққал дар тоҷикистон 400 сомониро ташкил медиҳад. бо ин ҳол маоши аз ҳама баландтарро дар кишвар кормандони соҳаи миёнаравии молиявӣ ва суғурта ба ҳисоби миёна 3309 сомонӣ, иттилоот ва алоқа 2650 сомонӣ ва сохтмончиён 2411 сомонӣ мегиранд. маоши пасттарин дар бахши кишоварзӣ 616 сомонӣ сабт шудааст. тибқи маълумоти кумитаи байнидавлатии иттиҳоди давлатҳои мустақил, дар байни кишварҳои ин иттиҳод музди меҳнати шаҳрвандони тоҷикистон аз ҳама пасттарин аст. музди меҳнати миёна дар русия $730, беларус 518, украина 388, озарбойҷон 370, арманистон 375 ва қирғизистон $239ро ташкил медиҳад. ҷамъи аз созмону шахсияти алоҳида ки шуморашон ба 18 мерасад, аз вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ дархост карданд ки ба суолҳои ҷомеаи шаҳрвандӣ дар робита ба коронавирус посух диҳад. яке аз суолҳои намояндагони ҷомеаи шаҳрвандӣ аз вазорати тандурустӣ ин аст ки ба тестҳое ки тоҷикистон аз русия ва чин овардааст то куҷо метавон бовар кард. дар мактуби гурӯҳӣ ба вазорат омадааст: эътимоднокии тестҳои санҷишӣ дар русия зери шубҳа гузошта шуданд ва маҷмӯи тестҳое ки дар чин истеҳсол мешаванд нуқсон доранд. мехостем дақиқ намоем ки вазорати тандурустӣ барои аз навсанҷии натиҷаҳои тестӣ ва таҳлил чӣ кор мекунад? оё ин тестҳо аз аккредитатсияи байналмилалӣ гузаштаанд? оё онҳоро созмони беҳдошти ҷаҳонӣ тасдиқ кардааст? масъулини вазорати тандурустӣ мегӯянд, то имрӯз дар кишвар сироятёбӣ ба бемории COVID-19 ба қайд гирифта нашудааст, ҳарчанд чанд марги шубҳаноки шаҳрвандон дар рӯзҳои ахир нигарониҳоро бештар кардааст. мактуби ҷомеаи шаҳрвандӣ аз номи 18 созмону шахсияти алоҳида, аз ҷумла Ассотсиатсияи ҳуқуқшиносони Помир, Машваратчиёни халқии ҷумҳурии Тоҷикистон, дафтари озодиҳои шаҳрвандӣ, дунёи ҳуқуқ, Центр по правам человека, Нотабене ва ғайра рӯзи 20 апрел ба вазорати тандурустӣ ирсол шудааст. аввалин бонки исломӣ дар Тоҷикистон, ҷамъияти саҳомии кушодаи Тавҳидбонк ки ба Ҳасан Асадуллозода, додараруси раис ҷумҳур Эмомалӣ Раҳмон тааллуқ дорад, даъво дорад ки монеаҳои андозбандӣ ва қонунгузорӣ ба рушди маблағгузории исломӣ монеа мегузоранд. бонк гуфтааст, истифодаи амалии усули маблағгузории исломӣ нишон дод, ки реҷаи андозбандии мавҷуда ба рушди бо суръати ҳаҷми маблағгузорӣ ба субъектҳои иқтисодӣ аз ҷониби Тавҳидбонк имкон намедиҳад. дар иттилоияи дафтари матбуотии Тавҳидбонк омадааст: имконоти молиявии мавҷуда ва захираҳои озоди Тавҳидбонк барои маблағгузории фаъол, сармояи қарздиҳӣ ба субъектҳои иқтисодии миллӣ кофист. лекин номукаммалии санадҳои меъёрии ҳуқуқӣ ва реҷаи андозбандӣ ба истифодаи имконоти сармоягузорӣ ва молиявии бонк баҳри рушди иқтисод ва некуаҳволии мардум дар чунин давраи душвор шароит фароҳам намеоварад. Тавҳидбонк дархост кардааст ки бо назардошти эҳтиёҷи шадиди иқтисоди миллӣ ба захираҳои сармоягузорӣ ва қарзӣ дар шароити хуруҷи пандемияи COVID-19 ва таназзули иқтисоди ҷаҳон, тартиби андозбандии бонкҳои исломиро бо андозбандии бонкҳои маъмулӣ баробар карда шавад. Тавҳидбонк даъво дорад ки дар сурати ҳаллу фасли мушкилоти зикршуда, бонк бидуни ҷалби захираҳои беруна метавонад яке аз сармоягузорони фаъол барои иқтисоди миллӣ бошад. бонк дархост мекунад ки аз амалиёти бонкҳои исломии вобаста ба хариду фурӯши дороиҳо, муробаҳа, табаррук, иҷора, салом, истисно ва ғайра андоз ва арзиши иловашуда ситонида нашавад. ғайр аз ин, дар Тавҳидбонк пешниҳод карданд ки то қабули тағйироти дахлдор ба кодекси андоз, амалиёти бонки исломӣ бо амалиёти молиявие ки номгӯи онҳо аз ҷониби вазорати молия дар мувофиқа бо Бонки Миллии Тоҷикистон ва мақомоти ваколати давлатӣ муайян карда мешавад, муваққатан бекор шавад. ҷамъияти саҳомии кушодаи Тавҳидбонк аввалин ва ягона бонки мукаммали исломӣ дар Тоҷикистон аст
که با عملی سازی و استفاده مبلغ گذاری اسلامی در دایره قانون‌های جاری جمهوری و سندهای معیاری حقوقی بانک ملی جمهوری آغاز کرد. با همین برنامه امروزه ما به پایان خود رسید. بینندگان عزیز، خودتان و پیوندانتان را احتیاط کنید. از الله مهربان طلب و دعا دارم که یکایک شما را از سرایت این بیماری کشنده کرونا ویروس در پناه عصمتش نگه دارد. با ما باشید. خیر تا روز دیگر. السلام علیکم و رحمت الله. رادیوی پیام، صدای جدید در فضای اطلاعات. نصب ضمیمه نوی رادیو پیام در اپل و اندروید برای تلفن‌های همراه و لاب‌های الکترونی پلانشت به شما امکان می‌دهد که 24 ساعت تازه‌ترین و دقیق‌ترین خبرها، تحلیل‌های سیاسی، اقتصادی، اجتماعی، برنامه‌های دینی و فرهنگی، قصه‌های جالب و شنیدنی، گفتگوهای مستقیم با سیاستمداران، کارشناسان و ضیائیان را بشنوید. با ما باشید. رادیوی پیام، همسفر به سوی زندگی بهتر. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net